بسم بسم الله الله الرحمن الرحمن الرحيم. الرحيم. طفيل بغلاني طفيل بغلاني بغلاني حاجی صدیق سیحانی ذوالفقار سیحانی اجمل سیحانی فرید سیحانی اجاز خان سیحانی اللہ انہاں دی زندگی رکھے ساڈے اج دے میلے دے مہمان خصوصی ہیں اللہ انہاں کو خوشیاں دے توجہ چل پھر غفور پہلوان اللہ جسے منڈی میں سرور کھانے کی سلامی دے دیش ہے ایک تالی شاباش جیوت بچے